التفاجئ كانكم بكون تارين زي عنده قال لي فيك ماشي يا انا فيك ما تقبل بلو بالان ما يود كده ما يود حسابه مال ثواب كده مالت قال فيك بالان ما ينزل بالاتن غوغان با رمضان البس ثم شوال لا يتصون تعال إتاينك أفري بالون تعال لا يبانا لتشار من أمبالي بيروتي أقول لبيد أترشقس لون جل هونك سلات بأدويم لا تفقد ولا تعاون الإثم والعدوان لبالائت إلى تشال بها يروري أيام أكبر بالحديث أيودنا أكبر بالان بأنا يوم فطركم البالحديث لا نوارا يتدوروا ليلا يتبدأ باليا بعد من ألون دور علم تميرون ألون إيد الأبرار لا هو إيدا للفجار ولا للأبرار إمام الأئمة روري علم باليا باي بدا ترى شارع تاع الدنيا باشين أتا شارع الدنيا باشين من بدا لبنا است يا بنوكتا أجربي بالنا لكرانة يعني أجربي ألبان أجربي بالال تكنا برات أجربي ألبان بيدا بلوتو كو أجرا على بيجي سولوت إنسا أجري على بيدا بلوت أجري على بيجي سنكرين يا سينجس بيد عليهم بلدال أجري يلا بيجي أتطوشنا كهان تالي بتتكمي هبلا حلال هون مباح يهون قداي تدين تتقا تياجي نتيلاقي سون كوتش جريله على من على جرله كو من على بيتنا هن الله جرله مصالح مرسلة لما نمكنا إنكالي مصالح مرسلة هن الله جرله بلانك سلا بابي أجري لبي أجر بالا بيد للويس هي بدارو لغة لغوية يقوم قام بدأت عامة وبدأ التالك عنده بدأ اللغوية شرعية لإنجلسرا لا البدأة الشرعية وإنما هي البدأة اللغوية وإلا فأن النبي صلى الله عليه وسلم صلاة الليل ثلاثا أو أربعا يا جماعة سيدو تاني أقول شيء نبال بيقول داي لإيه كذا لا تهذا كده بابو كل زمان التسقطان لا ينصار نبالو جماعاني هدين سببو تاني بلدال درو بنبي صلى الله عليه وسلم من حديث عائشة كما في البخاري ومسلم كويس تسقط همسام تسقط إيطاليا لا تقول تاكله عمر كاشي سقطانه يا سقدم كويس تسقطان ويبو مروت ما مستن ما وراه أوالك ألونا ما رجعت أوالك ألون سما رجع ما سيقد إبلو بلا يود إبلو بل يا ما أورا إبلو سيقد بلان إبلو رايبل ما وراه ما يا ورا يسبل شالك تيودا يا ورا يسبل كده ما إبلو ورا ينبلا السجدان كواششت أنا بيا سجدان لانه يودنيا يود سجدان لانه كواششت ما ورا
ይሁዳ ሰገዳ አላናት ማወራያን ይሁድ يسجد ما لا يسجد ما أوريان أتا كواشي سجد على بها ويود ما أوريان راويك ما أوراي ما أوراي مجمرة وا قنيتيت ما أوراي ما نينن ما أوراي بخارينا مسلم هزوالك كذبت ما من هزوالك يقول أنا كواشي بخاري مسلم أوريان تكذب ये लोग ይሄ ነው ይሁዳው አትከታለ እትከተ ይሁዳው ይሄ ቢድ አሉጋው የሸርዕ ባዮት ቋሎን ያተነ አክ ዑመር ኩያሽ ተረካ አሰገዳን ትላሃይ ማ አወራያን ቡኻሪ ሙስሊም አላ ወራያንን ለሃናለው ያ ወራይ ሰቢዩት እሺ አላ ወራያን በባቢ በይ ወራያን ለማንኛውም ከባይ እሺ አታ ሰገዳን በለኝ ሰገዳላው ቦም ተገደገለ የሰገደክ ኢታናብ ኢተዩዶ እና አላህን ሰገዳ ኢተዩዶ ኪታበ ሂንኩ ኢትሎ ይስራ ሂንኩ መቀብቻ ሰገዳን ሰገዳን ነው አፋገዱኒ ከራወ አፋገዱኒ ከራወ ያተሳ አልታውኩ አልቻልካ ኢማሙ ማሊክ ያወሩ አስር ደረካ ያወሩ ኢማሙ ማሊክ ተወራን በመወጣ ገኒያቲት ዑመር አስር ደረካ ሲገዳን ባላች ኢማሙ ማሊክ ፊልም ወጣ ባቡ ፊ ሰላት الليل ከተኝ صحيح አስር ደረካ ዑመር አስር ደረካ ሲገዳን ያው ሙወጣ ከበተ ሂንጃን ኤሌ ተበኖት ይወደኛ ግን ያተነ ቡኻሪ ነው ኪዝ በተዋልክ እሺ በቃ ምናልባት ያው ግላም ምን እንደውልም ቆማው ችግር የለ ግላም ናረኝ በቃ ጅግ በላይ ጋና ባላ እንደ ዲበላኩም መርቅ በተራዊ በረመዳን በተራዊ እንትን በቡኩት ተከሪነ ዚክራ ይቻላል ነው ለካ ማ ዘከራን ኩጃ ቀደም ሰ በሐዲስ አላ ሰግር ላንግስ ብቻ ወረፈ ጉርፋኝ ታመጫ ዳንገኒ ታመጫ መሰለኝ قوت يا حديث ايودس يا حديث امتا اي صدا فار بلو باو صدا كوي ما يهون نمر قطا امتا ساي قران يدو الله صدا كوي اون جمروا ما جمرا لا ان ايود هند تايود الترشا ما شيء ما شيء يቻላል ተብለህ የላሱ እኮ ታይችላንኩም ይቻላል ነቻሉ ወይ ማ ሸይ ኩይ ድግዳማት ገግኒ አልቀራውም አኮ ገግኒ ባይደ ይዘክረኝ አልኩ ለላስ ገይከው ይለቻል በቃ ዘክር